صلوات بآواز بلند۔ جلدی جلدی وچ جنہاں ٻاہوݨے ٻاہو، جنہاں اٹھݨے اٹھی ونڄو، ٹائم تھوڑا ہے۔ تہاݙی ہمت تے تساں عزاداراں دا میں شکریہ ادا کرینداں جو ساکوں اڄ 7 گھنٹے تھی ڳئے ہن، اکھیں چوں ݙسدی کا شے نہیں۔ ہاں، حقیقت کھڑا آہداں۔ تہاݙی ہمت، بھل کیندا صلہ نہ سٹیج سیکرٹری ݙیوݨے، نہ بانی مجلس حاجی ناصر عباس نوتک۔ ہاں، اساں سارے بانی ہیں۔ ایندا صلہ ݙیوݨے ماں حسین دی۔ بسم اللہ۔ کوئی لمبی مجلس نہیں۔ سب توں تھوڑا میں پڑھݨے، سوزیاں نال پڑھݨے تے بابے یاد ہوسی اتھائیں۔ نصرت عباس توں پڑھاویں بابے توں بعد۔ ایہا جا ہے نا۔ اوہو بند پڑھداں تے ممبر شوکت صاحب دے حوالے۔ سارے محترم ہن، جتنے میݙے بھرا ذاکر ٻیٹھن، بزرگ ٻیٹھن، بزرگاں دی اولاد، گھاگھری صاحب، شوکت صاحب، نصرت بھائی۔ میݙا بابا پڑھدا ہا، ݙاہویں دے ݙینہہ حسین کوں اوہی مارے جیکوں ہتھیار چاوݨ دی ݙا نہیں آندی۔ واہ واہ۔ اے کوئی ساݙی ذاکری نہیں۔ او سامݨے میݙے چاچے دی قبر ہے۔ انہاں کوں وکھری دعا ہے۔ اے ہر بندے دے نصیب وچ نہیں کہ مظلوم حسین دی پھوڑی وچھاوے۔ چاچا، پھوڑی او وچھیندا جیندی ڈیوٹی حسین دی ماں لاوے۔ اڳلا لفظ سݨ۔ ایݙا حسین مظلوم، بھئی نصرت عباس، حسین کوں ہر کمینے مارے۔ خیمہ دے دروازے تے حسین ہے، اندر ہن بھیݨاں۔ اے ݙیکھ نا دیوار، او برقعے نظر آندے پئن۔ ٻاہروں حسین، اندروں چھڑیاں بھیݨاں نہیں۔ میݙا بابا پڑھدا بیوہ بھرڄائیاں، بھتریجیاں، بھانجیاں۔ حسین آہدا میݙا چھیکڑی سلام۔ بھائی شوکت، زندگی ہووی، مولا پتراں دی زندگی کری۔ جتنے ذاکر ٻیٹھن، اے لفظ میکوں بابے دا قبر چ یاد آسی، تہاکوں یاد آسی۔ بھئی خادم، بابا پڑھدا کہ اللہ، سیدزادہ، اللہ، بھئی منور، اللہ ایویں کہیں نبی کوں جرأت اور حوصلے آلا بھرا نہیں ݙتا، جیویں اللہ حسین کوں جرأت اور حوصلے آلی بھیݨ ݙتی ہے۔ جیکوں لفظ چنڳا لڳے او ہائے کرے۔ حسین آہدے میݙا چھیکڑی سلام۔ تے جیڑھے تھکے نیوے، بی بی آہدی ہے ٻاہروں کھڑ کے اجازتاں نہ منگ۔ بی بی آہدی اندر آ، میکوں تاں ݙس تیݙے بعد میں کیویں ونڄݨے۔ میݙیاں پارتاں ختم۔ اے مضمون پڑھدے 2 گھنٹے، حسین اندر آئے۔ ختم، جیڑھا وعدہ کیتے۔ زندگی ہو، جیڑھا وعدہ کیتے، حسین اندر ہے۔ بڑی مہربانی۔ اے ہے توجہ دا ثبوت۔ حسین، ٻولو۔ ݙکھے لفظ ہن سارے۔ وݙیاں توں پہلے، جیڑھے دھیاں آلے ٻیٹھے، وݙیاں توں پہلے حسین کوں چھوٹے چھوٹے ٻال ویڑھ ڳئے۔ بھئی نہیں، کوئی حسین دا دامن نہ پیندے، کوئی حسین دا خون ہتھاں تے لا کے منہ تے لیندے۔ کوئی آہدے ماما، تیݙے بعد اساں کن ونڄݨے۔ اپݨی 4 سالاں دی دھی سکینہ ست قدم دور کھڑی ہے، بابے دو ݙیہدی ہے، چھوٹے ٻچاں دو ݙیہدی ہے۔ حمیدہ بنت مسلم، جیویں ڄاݨدے، اے چھوٹے ٻچے نہ ڄاݨدے ہن، بزرگ تاں ڄاݨدن، ایندا تعارف تھیندے بعد وین۔ عباس دی وݙی بھݨیجی، ٻہوں تھکے ٻیٹھے ہو۔ انہاں دی وݙی بھیݨ ہے جیڑھے عید دے ݙینہہ واہندے دریا دی مݨ تے سیدزادہ تسے گھس ڳئے۔ ہکل مار کے آہدی، بھیݨ تیݙا بابا لالے دا مہمان ہے، تیݙے بابے کوں سارے ٻال ملدے پئن، توں پرے کیوں کھڑیں؟ سکینہ دا جواب سݨ۔ آواز آندے، بھیݨ میں ڄاݨدی ہاں میݙا بابا لالے دا مہمان ہے، مگر میݙے بابے کوں او ٻال پئے ملدن جنہاں دے آپݨے بابے مارے ڳئے۔ اللہ ڄاݨے میݙے بابے دے بعد انہاں نال کوئی پیار کرے، ٻولو یا نہ کرے۔ دھیاں نال، بھیݨاں نال۔ ایہو بند سݨو۔ اوں خیمہ دے دروازے تے آئے، جیڑھے جوان ٻیٹھے، حسین دی وصیت۔ کہیں دا مر ونڄے نا، امان اللہ تیݙے بابے دے درجات بلند ہوون، تریجھی وار قل خوانی ایویں۔ حسین خیمہ دے دروازے تے ہکل ماریس، میݙی پیاری نونہہ، وارث کوں جگا۔ مولا صحت ݙیوے خادم گھاگھری صاحب کوں، انہاں میکوں ݙسائے بھئی تیݙے بابے 1983 چ لفظ پڑھا، ہک ݙو وار کار چ اے روندے رہن، میں روندا رہیاں، تسیں روسو۔ سادہ لفظ ہے، مجلس مک ڳئی۔ 1983، جیویں تساں چپ کر ڳئے، ایں آکھیا تیݙا بابا وداع خیام پڑھدا پیا تے حسین آکھیا میݙی پیاری نونہہ، مجمع چپ کیتی۔ تیݙے بابے آکھیا شیعو چپ جو کر ڳئے ہو، حسین دیاں کوئی زیادہ نونہاں تاں نئیں۔ زندگی اور محمد، جی میں، جی میں، نوکر ہاں۔ حسین دیاں، جیڑھے چپ ٻیٹھے ہو، زیادہ نونہاں تاں نئیں، زندگی ہووے، ہکا تاں نونہہ ہے۔ اکبر نہ پرنیس، نہ نونہہ گھاریس۔ ہکل مار کے فرمیندن، میݙی پیاری نونہہ، وارث دا کے حال ہے، جگا، میں ٹریا وینداں۔ آہدی ہے، چاچا میݙے کول نہیں جاڳدا۔ چلو اے لفظ چھڑینداں، بند پڑھاں۔ حسین آپ پتر دے سراندوں آ ٻیٹھے، جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، اے ایویں اٹھیندا ہے، اے جیویں میݙا بابا نقشہ بݨیندا، اے سجاد کوں اتھاں گھن آئے، اے دوبارہ سجاد کوں اپݨے اے زخمی سینے نال، کیݙا درد مجلس ہے۔ تے سجاد دی ݙاڑھی چم کے فرمیندن، جاڳ بابا ٹریا ویندے۔ جیڑھا ہے نہیں کیتی، جیڑھے جوان ٻیٹھے ہو، مولا میݙے بھتریجے کوں وݙا ذاکر بݨاوے، روندی اکھیں نال دعا منگو۔ ساݙے بھرا کوں مالک مکمل صحت یاب کرے۔ جݙاں سجاد دی اکھ کھلی ہے، فرمیندن، جاڳ میں ٹریا وینداں، ݙٹھس پیو دی ݙاڑھی اچ۔ باقر دی ماں کھڑی کیوں ہے؟ سردار کیا کراں؟ کن ڳئے میݙا چاچا عباس، کن ڳئے میݙا اکبر جوان۔ میں ݙیہدا پیاں کنہاں بنداں دی توجہ نہیں، تیݙے امام گھٹ کے ڳل لئے، سید آہدے کہیں کوں ہکلاں نہ مار، کوئی نوی بچ ڳیا۔ ہاں، ہک توں بچ ڳئے ہیں، ہک میں بچ ڳئی ہاں۔ بس ایہو بند سݨ۔ اماں فضہ، عالیہ بھیݨ، پردہ داراں کوں کٹھا کر۔ مولا دے جتنے محترم ٻیٹھے ہن، شیعہ ٻیٹھے ہو یا سنی، حسین کیݙا وݙا مظلوم ہے۔ اللہ دی کائنات اچ حسین توں وݙا مظلوم ݙکھا۔ ݙکھا، چپ جو ٻیٹھے۔ اتھاں مظلومیت دی حد نہیں مک ڳئی۔ زندگی ہووی سفیر۔ حسین آہدے، عالیہ بھیݨ، حسین اپݨے جیندے پڳ پیا بنویندے۔ سید آہدے پڑھو قرآن، میں اپݨے ہتھاں نال جیڑھی وصیت کیتی سݨاواں، ٻولو۔ سید آہدے بادشاہ دت میݙی دے تے امام ہوندا۔ انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دا ٻچڑا تے حسین بھرا۔ ماتم گھر چائی ٻیٹھی مکان دی وارث۔ جی جوان، تھوڑا آواز کھولیں۔ سید آہدے بادشاہ دت میݙی دے تے امام ہوندا۔ ماتم کرنا۔ اتھائیں چھڑیندا پیا۔ نوکر آ۔ لکھ واری۔ انہاں اجڑ ڳیاں او پھپھیاں دا ٻچڑا تے حسین بھرا۔ مر ویسن جیڑھے جوان ٻیٹھے ہو، میں ٻہہ ٻہہ تھک پیاں، آواز ساتھ نہیں ݙیندا، جھولی ودا۔ سید آہدے پارت ہووی او میݙی زینب دی تے عباس دی جھا۔ لکھ واری ہائے کر، جھولی ودا۔ ہیوی سارا پور۔ جی بابا، ول پڑھا۔ نوکر آ، سید آہدے ول پڑھ۔ جی چاچا، حکم کر، بزرگ ہے، ول پڑھا۔ سید آہدے بادشاہ دت میݙی دے تے امام ہوندا۔ نوکر آ، زندگی ہووی۔ لکھ واری۔ سید آہدے پارت ہووی او میݙی زینب دی تے عباس دی جھا۔ آکھو چا یار سارے۔ لکھ واری۔ لکھ واری نوکر آ۔ ہیوی سارا پور اللہ راہ سݨیندا تے بیمار ملاح۔ زندگی ہووی، انہاں ٻالاں کوں روندا ݙیکھ۔ جی بابا۔ ہݨ ناراض نہ تھیویں، آخری وائن۔ ترائے بھیݨاں چوں سید آہدا ہک بھیݨ دا ہتھ نپیس، سجاد دے ہتھ تے رکھائس۔ سید آہدے بنیاد میݙی او زندگانی دی تسکین حسین۔ ماتم کر آئی ٻیٹھی ہے۔ او تیکوں ول ول پارتا او ݙیندا ہاں، انہاں اجڑ ڳیاں۔ سݨے پھپھیاں۔ جیڑھے عباس دے نوکر ٻیٹھے ہو، آہدا کیا ہے؟ سید آہدے رکھیں خاص خیال او رقیہ دا، ایکوں کھا ڳئی اے موت۔ یا حسین! او میکوں زینب بھیݨ نے آݨ ݙسایا، ایکوں راتیں نندر۔ او ایندے چھی ٻچڑے مارے ڳئن۔ مرحبا، مرحبا۔ یہ موبائل۔ مرحبا۔